ویندا، اݙ روندیاں روز مہاڑیاں۔ چنری تے بھلیاں، لاچ تے بھلیاں، بھلیاں سانول تیرے ناں تے۔ زخم چلے سئیں جام محمد شبیر صاحب، جام ایاز صاحب، جام وسیم صاحب، جام فہیم صاحب دی فرمائش ہے۔ ݙوجھا کالا کر۔ ݙوجھا کالا، ݙوجھا کالا۔ تریجھا کالا، ݙوجھا کالا۔ ݙوجھا کالا۔ یاد تیݙی وچ اکھیاں رو پئیاں۔ دل کملے کوں سمجھایا۔ دل کملے کوں سمجھایا، منہ تے چپ دے انگریزاں۔ دل کملے کوں سمجھایا، منہ تے چپ دے انگریزاں۔ یاد تیری۔ یا مقبول نہر پیا چا، یا وت جھوک وسا چا، یا مقبول نہر پیا چا، یا وت جھوک وسا چا، سوچ کے ݙس چاہیدی ہے، سوچ کے ݙس چاہیدی ہے، سوچ یا۔ وچ اکھیاں رو، یاد تیری رس ڳئے بھولا پیر دی منزل، آس ساݙیاں دل دیاں، جیڑھیاں غلطیاں مٹھڑائے، غلطیاں مٹھڑا ساکوں ہو پیا۔ یاد تیری رو پیا، یاد تیری۔ یاد تیری وچ اکھیاں رو پیا۔ دوستو، ذرا ایویں ٹھڈے تھی ونڄو۔ بھائی جان، سارے میرے بھرا ٻیٹھے، سٹیج تے اڳوں نہ آؤ تاکہ انہیں کوئی کجھ نظر آوے۔ ساکوں مووی دا کوئی مسئلہ نہیں، موویاں سارے لوگوں ہیں۔ لیکن میرے پچھلے جیڑھے دوست کھڑن، بھرا کھڑن، ڈسٹرب تھیندے پن، تہاݙی مرضی ہے۔ ہݨ تو ٻہہ تھیوو سٹیج تے اتے، والے پچھوں دے کرو جھمر مرنا۔ اے آہدن سی ملک احمد نواز چھیندا گندا نہیں، پیتی اڄ وی ٻیٹھے۔ لیکن ڳالھ اے، بھرا ہے، میری بھرا شادی تے آئے ٻیٹھے۔ لیکن اے لوگ بدنام کر ݙتے، بھاویں ایمانداری والی ڳالھ، جتنا وی پینے، محفل کرے نے۔ بہت اچھی بات بھائی۔ خدا دی قسم کردا، میں روزی دے اݙے تے ٻیٹھا ہے، یقین ساکوں میرے پاکستان وچ ایہو جیہا گلوکار کائنا ہو۔ خوشامد نہیں، متاں آکھو ملک دی خوشامد کرنا پئے۔ میکوں تاں لڳدے آپ پیتی ٻیٹھے۔ پتر دی شادی اڄ نہ پیسی، کݙݨ پیسی؟ ہاں، پتر دی شادی ہے۔ ہاں، پتر دیاں اکھیاں رتیاں لڳدیاں پئیاں۔ سݙے۔